کیجھی ہے اے تہاݙی عادت امیرݨی۔ غیر مترادف غزل ہے تے بھائی ہوراں دی فرمائش ہے، تھوڑا جیہا رومانٹک۔ کہ کیجھی ہے اے تہاݙی عادت امیرݨی، ٻاہروں غریبݨی تے اندر شریرݨی۔ کیجھی ہے اے تہاݙی عادت امیرݨی، ٻاہروں غریبݨی تے اندر شریرݨی۔ میں تاں ہاں آہدا ݙیسی آوݨ دی ہیل بھن۔ میں تاں ہاں آہدا ݙیسی آوݨ دی ہیل بھن۔ اساں ہے ݙکھ دی جیلے خطے وݙیرݨی۔ اور اچھا تہاݙے کول اڄ آمد ہے غیر دی۔ اچھا تہاݙے کول اڄ آمد ہے غیر دی، سانول جو گھر تہاݙے پکی ہے کھیرݨی۔ اور ہوندی نہ لیکھ وچ جے گردش نصیب دی۔ ہوندی نہ لیکھ وچ جے گردش نصیب دی، کاسا نہ چا کے پندی در در فقیرݨی۔ اور کر یاد ہک شرارت بچپن دے وقت دی۔ کر یاد ہک شرارت بچپن دے وقت دی، پینگھاں ٻدھݨ دی خاطر چنی چا چیرݨی۔ اور ݙیندی ہے مشورہ سئیں تیݙے جو میل دا۔ ݙیندی ہے مشورہ سئیں تیݙے جو میل دا، تیݙی ہے مونجھ واجد میݙی مشیرݨی۔